بسم اللہ الرحمن الرحیم. گرانو کتن کو دا تاریخ اسے پسلسلہ کے زمونگا دخپل و خوگو درنو مشرانو سر ملاقاتون آغا شروع دی و جاری دی. زنن دخپل کلی دا جناب عبدالرحمن استاز محترم صاحب سرناس ما دا کوٹوال دا ریکارڈ مطابق دا دی سن پیدائش 1938 دی او د دې د والد صاحب نوم محمد خضر دی، دغه د والد صاحب نوم عبیدالله صاحب دی، او دغه د والد صاحب نوم حافظ استم دی. د پیړو د زمانو د سدی په دې کلی کې د دې لوی جماعت خدمت کوي، او په خپل جناب عبدالرحمن استاد ډیر کلونه دلته خطابت او امامت کړی دی. هغه سره به خبرې کو او ست تاریخی معلومات یې غبر دینه اخلو. جی استاد، جی تاسو جی اصل نوم سره پورا عبدالرحمن او دا والد سے ہم جس نام دے محمد حضر جی او دا غی دا والد سے بو عبداللہ عبداللہ نو جی عبداللہ نا عبداللہ خجی عبداللہ جی او دا غی دا والد سے بو استم تا سو جی بدی اسے کی پیدا شوی ہے اسے کی پیدا استا سو مشران چی دی کدین دا کم دن اسے دا جی راغلی مچین راغلی دی جی جی مچین راغلی جی جی 1790 کی راغلی او راغلی جی تاسو جی بنیادی سبق او قرآن چا سره وې ما کور ولې بلو مور سره جی ختم لکه غی سره کړو او بیا پرائمری سکول هم چرته وې بای خان کې جی او بیا میټرک هم چته نو جی میټرک ما نه کړې جی پرائمری پاس کړې او علم او کتابونه بیا کم کم زه وې اوس هم کې اوس هم اقولی کې جی بلو استاد جی دا 1960 دا مناظرہ چ شیو تاریخی تاسو پائے کے ڈیل وے کردار ہو گنے جی تاسو پکی تیلی وے مردان تا شیخ القرآن مولانا محمد طاہر صاحب پسے گنے جی شیخ عبد السلام صاحب ہم پکرا گل اور رستم نا پسے مولوی جی تلو من لاڑ ور پسے جی جی ہم لے نکل را کرو جی صدا دری خبر جی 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 پدی خبر کی جی او باقی بیا پاتش خبری پاتش نا اغی راغلی او جدل دکل آرے کر راغلی او آو تاسوی اونت ترگاڑی ہوگا نا آو اونت ترگاڑی ہوگا آو جنو نمستقیم دی آو باقی کی اغی رال الداو دشپی راغلی ہوگا دروز راغلی ہوگا ما خام راغلی ہوگا خواجی خواہ نبی آل تک زمو جماعت کشپا ہوگا دا سوی مخکر آوار جماعت کشپا کڑی ہوگا خواہ کڑی ہوگا خواجی امو ناظرہ بیا سار لگو شوا سار لگو شوا اگر دی دی پری رہ ہو دا کنا جی مولانا میاں گل جان مولوی صاحب دی بل طرف دا او سرا دا منصب دار سرا خوا کی سکل دے دا غی چار باغ مولوی صاحب ہاں او تا سو وی چھ پے کہ دا گے مولوی صاحب مرا گلو تا سو وی لکو اگو وقت نا ہو دے کنے کو جی زین اللہ مولوی صاحب جی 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 زین اللہ جی جی او بل طرف تا او کو ہا دے کوثر مولوی صاحب ہا دے کوثر مولوی ہا دے کوثر دا کسان کو زمان ایر دی نو نا جی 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 وقت دے رو سر کنا جی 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 او دا مغت پکی دا او کنا چارواغ مولوی صاحب دا گی طرف نا صحیح ہا او بل دغاو دا سن منے بل پکی داغی طرف نا بلوم سو کو خواہ ورتا جی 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 او یو مولوی عبدالسلام صاحب جی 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 او خیر مولوی عبدالسلام صاحب خبر نہ کولی جی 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 او بلو لگا شیخ القرآن مولانا محمد طاہر صاحب جی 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 داو جی جی دا کسان جی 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 پدے کی دا خبر صحیح دی چلے گا دی مخالفین دا وی جی مشر شیخ راش نو دا سنتا کینے پدا بانے بو شان غور دے نو دا خبر وای دے نو پتن لگی نہیں شی وین دی لگا خلا گاسی نا پتن لگی پتن جی ہاں بلو استاد دین مخ کے بلے رستم کے مناظرہ شو وا ہاں داغین رستو خان بادشاہ موسیب چودرا گلو خان ما چا مول چھپ کے راغلو اور رستو جی جی اور رستو رستو ناغم پدی موضوع باندے وا
عام پدی موجود آگے لڑا گیا مولوی صاحب راغلو کنا ناگے مولا راغلو او جی او دادر سپین کارڈ نمخ یو کنا جی ہاں جی بل استاد دے دغه بار کے اسے تے داخل ک مخ راغلی کدا کپور خیر خانان مخ راغلی خلق مخ راغلی جی جی بل دا نیر چھے کنا جی ہاں دسا ہو دیا دے نا دا پرائمری اسکول چ ہوگا نا جی دا ہرسو جوڑ چھے 60 لاکھ بگو او خواہ ور رسو جوڑ چھے میر رسو ما اسکول پر تے بیخان کے بیخان کے مسادان سوک سوکو اغا مختلف او خیو دغو ام پلے ہودو سال او بل او مستاد خبر رسو کو دیر کسانو پدے کے ترمیز میں بدل شو نہ بدل شو جی تا سو حج 2002 کی دلی وے ہاں داغے نہ مخے نے دلی نا اگے نہ رو صبح مرو لے دلی ہاں ادا اول ہا جو ہاں جی جی اور سکول کے برتی کا نشے ہوا سر پریر ریٹائرمنٹ ہم نہ وقت نہ مخ کیا گستے ہو گا نا ہاں ہاں وقت تا سو دا مشہور ہو جی جلدی اسمبلی کے بتا درس ہم کو کم لے کے اسمبلی نہ مخ کے ہاں گجرات کے ہو ہاں ہاں قرآن درس ہو گا نا جی ہاں بول بلتا تو اسلامیات تو پوسٹ باندھے ہوئے ہاں اسلامیات تو پوسٹ باندھے ہوئے اسلامیات دا کم کم زینوں کی ٹیچنگ کرو منیر کے منیر نے بیا شاباز گڑا کی شاباز گڑی نے بس بیا او گجرات گجرات کے او گجرات نے مثلا چیر شو درے زینوں کے وقت بلتا سجی دے رستم مدرسے نظامت سن رہا وقت کرو گورے ارنا یاد ندی مولوی جی چیو جی ہاں دا غزروڑ تعلق شاد سر گستا سو داغ زور تعلق نو تم کو وجہ پیدا شو استاذ ابو جوان دے استاذ عبد السلام صاحب سر سنگ اول تعلق پیدا شو اول ملاقات پکم دے شو خپلوی دے وجہ نا غم خا دے کے رشتدار رشتدار خجی رشتے دے وجہ استاذ والی سے جی 1940 کو پات شو ہاں چاجی او نکمو چاری سے مخ کے اونو خبر شار کر سن 1921 کی تاسو ماتے ویر جو پات شوی او دا شان سو 1921 مناظرے نا پس تاسو شیخ القران دلتا بیان لم راوستو جی ہاں جی تاسو دے غٹ جمعہ تا ہاں دا باریکو خان جیب کی تاسو تیری ہوئے گا نا جی درمان ہاں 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 ٹھیک ہے او کم سے دو امو تاسو سر تاسو خبر کو دا سی جی بیان شیخ دلتا ہو کبھی آگا نا جی ہاں نا آگے بیان سا ریکارڈ سا شیشتر ہے سا کے سٹ چاڑا شیشتر دا دا آگے ساٹھ کیوں جی گئے نروستو دا آگے نروستو دا مناظرہ خو گرمے کے شیو بکا نا جی گرمے کیو دا کہ چی دیوی مونگ ببوزی والو ہاں ہاں انو دا گیا مولی سے بلکی چی دا پا دسمبر کے شیو بکا دا غلط ہے دا کہ چی دیوی مشرانی مونگ ببوزی والو کنا جی جی ببوزی ببوزی اس وقت دسمبر کی نا ہوئی کہنا پر کلی کی نا ذرا دا قرآن مجید دا دے دا درس تا سو شروع کرو کہنے جی پر ایک غٹ جماعت کی اول زلو دا غیر نمخ کی دا دلتا نا ہو کہنے جی دا شے سے با جنادی لے خدا تلوی بنج پیر دا کہنے جی سمرا خلق و دیر خلق با دیر خلق و با خوڑ کیو خیلی دلتا چھے پنج پیر کے بجل سوا دلتا تاسو بتلے دا کلی خلق بولتا ہاں ہاں تو چار سدے کے چکر خان بادشاہ مولی سے بشہید کلے شکا نا جی ہاں نشرادہ کا کہا بھوئے چھے دو اسے نیو لارے خلق دلو بارے سورا بھو لارے بھو لارے بھو لارے بھو تاسو پائی کی دلیو ہے دلیو پاکے